درو تو درابات پر مڑا دیوان اور دیوانے مڑا دارے نے دو کو چاروں کا ماں ساتا جنیوا یونائٹڈ نیشن دیما لائبا زرمبشے او بی این ایم اے پیجا او سوشل میڈیا اکاؤنٹ سا شما منا چار گائے یا گوش دار گائے اس آتا بی این ایم اے ایگزیبیشن بر جائیں ادھر گتا گوستگے سیر اوچا مرچی مرچی سے میر اوچے کے ماں ادھات کا گئے سویزرلینڈ جنوا ہا بنداتا کے کانفرنس بتگا کانفرنس اچھے بعد پدا پریس کانفرنس بتگا پدا زی ایگزیبیشن پروٹیسٹ گو مردما نی گوما ادا اکسانی کے ٹینٹ جتا آکس جتگا مختلف پہ ہستے بینر و پلے کارڈ دا جتگا مختلف پہ آٹ جتگا کہ مختلف پہ ملو کو مردو مت کھان تو او ادا چارتگی او جست کو تگی بلوچستان در گتا آرچی کے لیپلیٹ بوتگا کتاب چا بوتگا یا پمپلیٹ بوتگا یہ ہستے بار کو تگا ہوں مرچی ہم امیر رنگا یہ بار کنک بوگا ہاں ایس آتا ماں ہستے میں سنگت پائیں گو وہ پولیس آئے دے سیچویشن او کیمپ در گتا کیمپ صورتحال سرا گپ اتران کر گئے مائدہ چی راوی کیمپ توکا کہ ادا اکس لگ گئے تگا ہو ادا مانگو سنگتیا شمارا مرچی کی پروگرام نہیں در گتا سر پدی دی کہ چی پروگرام مرچی بھی او گوستا کہ چی پروگرام بتگا ہوا ہاں نہیں در گتا شمارا سرپت کرنے گوما امراداری کرنے گا ادا آتم بلوچ کے بی این ایم اے ہیومن رائٹس ڈپارٹمنٹ کوآرڈینیٹر ہیں ماں تمہارا جست کرنے کے گوستگے سیر اوچا کہ مرچی ادا بی این ایم اے نے مگا چی کے یونائٹڈ نیشن مختلف پروگرام یہ درگاہ ہمارا شمارا سرپت دیتا جی آتم جان میں نتور کیا جان چونکہ معاش مدرو سرپدیں کہ سیمی روچے مرچی بلوچ نیشنل موومنٹ ایونٹ دا بو گائیں اور مرچی پدا پوٹو ایگزیبیشن اور لیپلیٹس کے سنگتن جوڑ کو تگائیں بکلیٹ کے جوڑ کو تگا ایشانی باہر بانگ بو گائیں اور زی میں ایچ آر اے گو میں چیئرمین امرائیا جنوائے نیوز پیپر یا ہم انٹرو بتا اور ماہ میں چیزیں سرا آل احوال کتا کہ بلوچستان تو کا چی بو گائیں او ظلم جابر او پاکستان آرمی ارچی کے ٹرسٹیز استم ما کوشش کن گائیں کہ شاں محلوقات دیما انٹرنیشنل دنیا دیما یا میڈیا دیما یا دیگے ملک کے استان یا دیگے انجیوز کے استان دیما ہائی لائٹ کو بیکنی او ای امی میں ایکشنانی درچی پنچو کے معاشو سرپدیں کہ ای یونائٹڈ نیشن پنجاب پنچمی ہیومن رائٹس سیشن بو گائیں تو کا مختلف ایونٹ بو گایا اور آوکے روچانی تو کا میں سنگتانی اسپیچز استا ڈفرینٹ روچان ڈفرینٹ ٹاپکانی سرا اے ہوں ہمیں سیشن باہر آ وہی دہمی چکریں کہ بلوچ نیشنل موومنٹ دا ایک سکیں جوانے وڑیا وتی ایکٹیویٹیز کرنے گائیں ہوں ماں تھینکس کنا میڈیا سنگتا ماں تھینکس کنا بلوچ نیشنل موومنٹ اچھا فورن ڈپارٹمنٹ سنگتا کہ آ چیزیں تو کا مینیج کو تگا او چیز سکیں پروفیشنل ہوئی یا ایک شرری اسٹینڈرائزڈ ہوئی یا دیما اور تگا مختلف رپورٹس بوتگا چیز بوتگا ما پان کے سنگتا محنت واری ماوتی سنگت ڈاکٹر ناظر نیوز ہے محنت واری کیا موٹیویشن او چیزیں گما کوریلیشن سکیں وشی وڑی ہمارے ہوتی رپورٹ وغیرہ ڈیٹا وغیرہ دات کو تگا میں امید ہمشی کہ بلوچ نیشنل موومنٹ ہر جائے کہ موقع رسی آوتی قوم بزگیا ہوتی نمائندگیا ہوتی رول ادا کرتے ماں ایک پوری پدا ضرور سے سنگت منت وارا کہ ہمارا وحد داتا ہوتی کارا شروع دیما برگا منت وار کیے چند جی آتم جان ماتھی منت وار کہ تو ماں ہمرداری کرنے گئے تھے اور یہ ساتھ ماں کیمپ پہ تھوکا کہ ماں ہاٹ جنک بوتا ہاں رام شمارا پیش دار ہے اور دیکھے سنگتانی گو مہم کہ ہاں یہ پروگرام درگتا چھ گوشا او چھ وڑا یہ پروگرام بتا او انگتا بر جائیں آن درگتا ما شمارا سرپدی تھی ارچی کے ادا پروگرام کے بتگا
hama ke lepleta bahro bang karak butu lepleta ni am shumara pesh bedare ke da e mukhtalif pe ek kitab chai o he dege do ya se range lepleto pamphleta ya aste sangathan jod ko tuna umma shumara ke pe dandi ne baga sangat pai me dege sangathani ko baga putran karanga hai o danna amuk sal ke amuk sali duranda mandela مردم کہاں ہے دا یونائیٹڈ نیشن دگے دگے قومانی چوکے شما دورا چے گندگا ہے ہادما سے جنڈیاں جتگا مختلف جنڈیاں نکاسانے جتگا تو ایک پروگرام ہے مودا بو گا پروگرام مستے مختلف قوما کہاں ہوتی ہے دا کوکو کانی درگتا United Nations sayu sarpadi diyan duniya ke ajagi human rights violence ne bhi gai udama udauti awaz achis kana maaste jod kane ke kamash abdul wahid gumaga putran bhi kane dargata kya aste ek vastake sher uche program ache wada distante wa ache mari maaste kamasha go hal ewal kana note کماش ماتی کو با کپجن لوٹے واسطے سیر اوچا کے پروگرام بوتا ایدا یو این او تو ای چوڑا دستگا او تو تی آیا لو لے کا بوش میں نے تو آ رہے ہیں واجر اے اما جا گئے کہ دا کلے غلام راجاں دی چم سکھا تسے غلام راجاں دی ਵਾਹਗੇ ਉਮੀਦੇ ਵਾਬਸਤੇ ਗੋ ਇਹ ਦਾਰਾ ਇਹ ਅਕਵਾ ਮੁਤਹਿਦਾ ਆ ਗੋ ਔਰ ਅਕਵਾ ਮੁਤਹਿਦਾ ਹੈ ਚਾਰਟਰ ਦੇ ਮੁਤਾਬਕ ਅਗਰ ਕਾਰ ਬੀਬੀ ਤੋ ਯਕੀਨਨ ਹਰ ਕੌਮ ਹਰ ਗੁਲਾਮ ਰਾਜਾ ਵਤੀ ਹਕ ਹੁਕ ਰਸਾ ਔਰ ਮੈਂ ਇਹਦਾ ਹਮ ਕੋਸ਼ਿਸ਼ ਹਮੇਸ਼ਾ ਕਿ ਮਾਰਾ ਅਕਵਾ ਮੁਤਹਿਦਾ ਹੈ ਚਾਰਟਰ ਮੁਤਾਬਕ ਮਾਰਾ ਵਤੀ ਜ਼ਮੀਨ ਮਿਰਸੀ ਔਰ ਮਾਰਾ ਵਤੀ ਜ਼ਮੀਨ ਸਰਾਰ آزادانہ تر دے کیسے موقع پر تھی اور میں زمین کیسے میں جند نامہ بھی بھی اور آزاد اور خود مختار ہیں کیسے بلوچستانی بھی اور دنیا تو کا ایک ملک ہے بلوچستان نام حوالہ اضافہ بھی اور یہ اقوام متحدہ ہے وتی چارٹر تو کا ہستے میں ڈیمانڈ اور میں لوٹ ہمیشہ کہ یہ غلام راجہ کے آ پدما تک آ کیسے غلام داشت گا زبردستی قبضہ کرنا بھی تگا ہنی قومی تشخص کے سے مسئلے ہیں ہنی ریسورسز کے سے برک بھی تگا ہنی زبان کے سنگار کرنے کی کوشش بھی گئے ہنا کے سے ایچ وڑا سرکشیا کے سے نئے لگائیں تو یہ کلیں چیز کے سے اقوام متحدہ ہے قوانین نے خلاف تو ماں بھی ڈیمانڈ کرنے گئے میں لوٹ گئے کہ اما قومانی بارے اما چیز ہے کہ اقوام متحدہ تو ہے کتا اقوام متحدہ ہے قانون یہ تو کا ہست ہے مارا ہما حقوق ہمیں دیا ہے آئی ایسی مراد ہے کہ مارا جدائیں قومی ہے کسیں تسلیم بکنا اور میرا ایک ریاستی میں نامہ بکنا میں وہ تھی آزاد پارلیمنٹ بھی بھی میں وہ تھی آزاد فوج بھی میں وہ تھی زندگی وہ تھی وڈا کے تھیں بگا دینے اور میں بلوچ راج فیصلہ بلوچ پارلیمنٹ بکا یہ وحدہ کس نے میں فیصلہ قبضہ گیر کیسے کہنا گئے ظاہر ہے قبضہ گیر کے حق فیصلہ یا کہاں حجبت تھی حق کا نبی یہ کوشش ہمیں بھی کہ ماں تئی ریسورسز کیسے بے بریں تئی آرچی کے مالو مڈی ایا بے بریں تھے دریائے بے بریں تئی زمین سرا قبضہ بھی کرنے اور تو امی چو نیس نابود بے تو شانی پچ جانے گے ہچ وڑا کیسے طرح بود باش مبی تو نابود بے اور تاکہ منی لوٹ پول برجا بھی اور ماں کیسے دیما بروان اور یہ سجے سسٹم یہ نظام ہے کہ پاکستان بلوچستان تو کا کسی قائم کو تھا زبردستی کسی قبضہ کو تھا ادھر اقوام متحدہ قانونانی خلاف اور ماں کے ہدایت کی ماں ہمیں گپا کسی گوش گزار کرنے کو لوٹ رہے ہیں اقوام متحدہ کہ ادھر میں سارا کسی ناجائز قبضہ کرنا بھی تھا میں سارا میں مڈیا کسی بھر گئے مائی قومی تشخصہ کسی ختم کرنے گئے میں بلاہیں راج بلاہیں قوم آ کسی دنیا مختلف ملکان تو کا کسی در پہ رہے ہیں اور اگر یہ سلسلہ جاری بھی تو یقیناً میں قومی شناخت میں پجار احلاس بھی تو ماں لوٹیں کہ وہ تھی قومی شناخت ہے وہ تھی پجار ہے وہ تھی زمین بحال بھی کریں اور یہ میں جد جہدیں اور مات کی ہیں اقوام متحدہ دیما
امی دی مارا او ہمیں لوٹا کنا گئے منت والے کو راجے سر بلوچ نیشنل موومنٹ ڈائسپورا واحد ہے آرگنائزیشن ہے کہ آ اے وڑے ایونٹ کت کا اور مزنے کا اچھیا وتی ورکراں آؤٹ اور جمع کت کا یہ وعدہ کہتے ہیں برطانیہ نیدرلینڈ جرمنی اور فرانس سے میں کل سنگت اتھ گئے دا کہتے ہیں جمع بیت گا صحیح رو چھے کہتے ہیں میں ایونٹ ہی بیتا اور یہ ایونٹ کہتے ہیں بترتیب اور شرریں وڑیا کنک بیتا اور ادھا کہتے ہیں میں پمپلیٹنگ کو تھا ادھر بیگوا ہیں بلوچانی کیسے جیڑا کیسے چیس کو تھا بلوچستان کے قبضہ کیسے جیڑا میں چیس کو تھا بلوچستان تو کہا چھوڑے ظلم جبری کے بہ گئے آ ماں پریس کانفرنس سے حوالہ ہم گوشت گا اور ماں پمپلیٹ ہم کیسے لکھ کے تھا اور پمپلیٹ سنگت کیسے شینگ کر گیا اور ادھر اکسی وہ پوٹو جتا آدستے پوٹو اکس بلوچستان کیسے نمائندگیاں کر گیا وہی دنیا آزاد کے یہ عکس کے دا جنک بیتے گا یا یہ مخلوق کے دا اٹھتا تھا یہ ایک بلا ہے ظلم جبری آما چا اور ماں اتھی توار امی کیسے سائیں روچانی پروٹیسٹ ہے یا میں سائیں روچانی ایونٹ ہے حوالہ ماں دنیا کیسے گوش گزار کو تھا اور سرپدی دا تھا اور ماں سرپد با کے یہ وڑے کیسے مچھی بی این ایم ہر وعدہ کت کا بی این ایم واسطہ بی این ایم چونکہ دا مضبوط بھی تھا منظم بھی تھا بی این ایم ویسا یہ وڑے پروگرام یہ وڑے کسے مسئلہ ہے بلوچ جیڑا کسے ہائی لائٹ کرنا ایک مزنے مسئلہ ہی نہیں اور شر رہے وڑیا میں یہ جیڑا دیما بڑتا اور میں کوشش ہمشے کہ میں آؤ کے وہاں اگر چھے شرط رہے وڑیا چھے دو کسے سابترے طریقہ ہی مردمانی سرپت کرنے کے واسطہ وہ تھی جو ہدا دیما بڑے کمش تی باز باز میں نتواران کے تو گم امرداری کو مندلا تو شرے رنگ گیا میں مردمانہ سرپدی دا کہ گوستگے میں لوٹ و ڈیمانڈ گو وستے یاد آ رہا کہ بلائیں بلڈنگ یہ گو پرشتگے کرسی یا اچھی ہیں اور ماتی باز باز میں نتوارے کہ تو ہمارا امرداری کو ماں انو دا جوت کنے کے شمارا ٹینٹا کے جتگے ہما آکسا اما میں بینر ہاں کہ میں لوٹو چیز تی بینر تی آکس اما ہنی ڈیمانڈا کنا ادا استے یونائٹڈ نیشن دیم پا دیما کے اما بینر کے نوشتہ یونائٹڈ نیشن اسٹوپ اگنورنگ وومن رائٹس وائلیشن ان بلوچستان او اکشا پاکستان اسٹوپ بلوچ جنوسائڈ یہ دیما نوشتہ ہیں کہ یہ ٹینٹ ہے ہمیں جتا ہوں ٹینٹ ہے تو کا مختلف ہیں آٹھ آئیر کنگ بھتگاں کے مردم کہاں چارا گاہاں وہ ای کے رہا شما گندے اسٹینڈا نسرا مختلف ہیں اکساں چونکہ زیمہ شما رہا گیشتے بازی چیز جو دکھو تگا پیش داشت گا اسا گیشتے سنگتان گو ماں حال کو تگائے دا یک اکسی یک اکسی مزنے بینرے کے ٹینٹے پوشتا جنک بھتا بلوچستان ریجیکٹ ایکسپلائٹیو فورنر پروجیکٹ سی پی سی ریکوڈیکس سینڈاک اینڈ ہادرز مطلب بشی کے بلوچستان یا بلوچ محلو کا یہ استے مزنے میگا پروجیکٹ کے نامہ کے بلوچارا کے دوکا دیا گوتا آمنیالا گوادر گوستے کے سیلاپا وط پدر کتا یا استے ریکوڈک کے کیرو کشا نیندو کے مردمانی زندال یا زندگی آ وط استے پدر کنگائیں تھی کہ بلوچ پرچا ہی مزنے ہو مہنگائی پروجیکٹ نہ لوٹھی شیخ کشا استے بلوچ میں سنگھ پرسن بینر جتا پینا پلیکس ہوئے دی مکلن ڈم پالیسی ہے کہ ای دات کے پروجیکٹ نی نامہ بلوچارا چکچینی بلوچارا کلن ڈم پالیسی یا کہ استے گارو بیگوا یہ سوگات دات کا یہ دیما اسٹوپ ہیومن رائٹس وائلیشن ان بلوچستان یہ دومی نے مگر لگتا جتا مکم دور تر جوت کرنا کہ ہمیں ٹینٹ ہے نمگا شمارا پیش بدارا بلوچ اسٹرگل فار انڈیپینڈنس نیڈ گلوبل سولیڈرٹی کہ بلوچستان یک وارزون ہے
او بلوچستان کے بلوچ جہد و جہد کے بوگائیں آج جہد و جہد دستے بلوچستان حاجوئیے گے او دنیا باید آئیارا بمنی او دنیا آئیارا سپورٹ بکن پمی کاترا ہستے ار رو کو وزو کے مردم کے چا آئے دے ماچے کے در کہاں کہاں یونائٹڈ نیشن نے نمگا آئیارا گینا آئی آکس بینر درست ہستے ہما تئی گشتے نو گشتان کو تئی پارٹی ترجمانیا کنگا کے تئی پارٹی یا کے بلوچ ملوک کے بلوچ ملوک کے ترجمانیا بی این ایم ادا کے کنگا ہے آچی آئیے لوٹو گزرا آشان لوٹی وی ار زائد بلوچ اگار بیگو ہیں سنگت زائد بلوچے اکسیں دا جتا کہ اجدہ مارچا چسکنے بوتا بیسو آزاد ہے وستگین چیئرمین نے ایک آترا کے ہستے گارو بیگوائیں مردمانی جیڑا بلوچستانہ یک مزنے جیڑے ہی کہ آزارانی کچا ملوک ورنا چسکنے بوتا پیرو کماش یہ ہستے ما جوت کو تاکہ یا بھی انہیں مجہد کو تاکہ ہستے یہ چیزیں نا گیش آنگیش ہائی لائٹ بکن تاکہ ہستے مردوں میں دک بزو کے ملوک ایشانی درگتا اب بیجی ڈی ہو ہستے کہاں آوا دیکھے گندہ ایشان اوڑا کہاں مارا جست کنا کہ بلوچستان ہے بلوچستان کو جائیں بلوچستان اچھے بھو گئیں یا کھان چارہیں یا کھستے وات بلوچستان ہے ترجمانیہ کا نام ماں ہیدان کا گوشوں میں نتوارا ماں ہستے کم وعدہ چھ پاد گوشوں میں دگے لائے بے دو چار کپے آئے تو کو موجود کرنے کے یا کنورسیشنی سوال جوابی دیوانے بھی بھی دیوان تو کا ہستے پارٹی سنگت کے ہر کا سوال بھی کے پہ تو کا گوڑا ماں آہنی گو ماں گا پتران کرنے مارا اجازت بھی دیئے اللہ مہرے